قتل أبوه. والله إن هذه الأخبار أصبحنا نسمعها كل ساعة. እከሌን ገደለ፣ ጎረቤቱን ገደለ፣ ጓደኛውን ገደለ፣ የልብ ወራጆችም ተገዳደሉ፣ ባል ሚስቱን ገደለ፣ ወላጅ አባትም ልጁን ገደለ፣ ልጅም ወላጅ አባቱን ገደለ። በአላህ ይሆነብኝ ከቅርብ ጊዜ አንስቶ አሁን ባለንበት ዘመን እኒህን ዜናዎች በየቀኑ በየሰዓቱ መስማት ከጀመርን ዘመናቶች እየተቆጠሩ ነው። አረ በጣም የሚያስገርም ነገር ነው የተከናወነ የሚገኘው። አረ በጣም የሚያሳፍር ነው። የድረስ መልእክቴ ለሁሉም ሙስሊሞች፣ ለሁሉም የተውሂድ የላኢላሃ ኢላላህ ቤተሰቦች ሆይ የምነግራችሁ ነገር ቢኖረኝ እስኪ መቼ ነው ካፊርን ገደለ ተብሎ በዜና ሲነገር የሰማችሁት? ንገሩኝ እንጂ መቼ ነው? በጣም የሚያሳፍረውና የሚያሳዝነው ነገር ግን በየሁሉም ዜና አውታሮች ላይ እየሰማን ያለነው ነገር በጣም ልብ የሚሰብር የሆነ ነው። ሙስሊም ወንድሙን፣ እህቱን፣ አባቱን፣ እናቱን የገዛ ሙስሊም ወገኖችን ገደለ ሲባል ነው አይደል? وأقول عجبا، أقول للمسلمين، أقول للموحدين بالله، متى آخر مرة سمعتم أن كافرا قتل كافرا؟ حدثوني، متى آخر مرة سمعتم أن كافرا قتل كافرا؟ ولكن ليس في أخبارنا إلا مسلم قتل مسلم. በጣም ልብ ይሰብራል። በየሀገራችን ብዙ ደሞች እየፈሰሱ ነው የሚገኙት። እከሌን የሚገድለው ለገንዘብ ሲል ነው። እከሊትን የሚገድለው ለማይረባ ከንቱ ገንዘብ ሲል ነው። በአላህ ይሆንብኝ የሰዎች ነፍስ እየተቀጠፈ የሚገኘው በጣም ለወረዱ ትንንሽ የማይረቡ ምክንያቶች ነው። አረ በአላህ ይሆንብን የሙስሊም ደም ለሙስሊም ሐራም መሆኑን አናውቅምን? አረ ሰዎች አገናዝቡ እንጂ በየቀኑ እኮ ብዙ ንጹሃን ሰዎችን በሞት ያጣን ነው እኮ። በዛ ላይ ደግሞ የሚሞቱ ሰዎች ትንንሽ ህፃናቶችን መሬት ላይ እየበተኑ ነው የሚገኙት። በአላህ ይሁንባችሁ ሰዎች በዚህ ሰዓት እየተገዳደሉ ደማቸውን እየተፋሰሱ የሚገኙት እውነት ለጀነት ይመስላችኋልን? እርስ በእርሳችን እየተገዳደልን የምንገኘው ለዲናችን ይመስላችኋልን? በፍጹም ሁሉም አይደለም። ሁሉም ለዱንያ ጥቅም ነው። አረ ተው ይብቃ፣ አረ ተው ይብቃ፣ አረ ተው ሙስሊሞች ይብቃ፣ አረ ተው። ቆይ እስኪ እናንተ የዛ ታላቁ ነብይ የሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡመት ህዝቦች አይደላችሁምን? ዛሬ ግን የሚያሳዝነው ነገር አጠቃላይ ሚዲያውን የተቆጣጠረው ይሄው የሙስሊሞች ደም መፋሰስ ሆኗል። ለምን ግን ለምን? ولا تسيل الدماء إلا في أوطاننا. وفلان قتل فلان من أجل مال، فلان قتل فلان من أجل مبلغ. يا لأتفه الأسباب التي تزهق فيها الأرواح. أليس دم المسلم على المسلم حرام؟ والله إنني لا أتكلم إلا لحرقة في قلبي. ونحن كل يوم نودع الناس الذين يقتلون، أبرياء والله أبرياء. والرجل يقتل ويترك 3 أبناء و4 أبناء و5 أبناء. بالله عليكم جرائم القتل التي انتشرت هل هي جرائم قتل قتل فيها مقتول أو قتل فيها قاتلا؟ هل هي من أجل الجنة؟ أنقاتل بعضنا اليوم، أنقتل بعضنا البعض من أجل الدين؟ لا والله، كله من أجل الدنيا. كفى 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 أيها المسلمون. ألستم أمة محمد صلى الله عليه وسلم الذي قال لزوال الدنيا أهون عند الله من أن يراق دم امرئ مسلم. ወንድምህን ለመግደል አስረህ የተነሳው ቢላህን ሰይፍህን ገጀራህን አስረህ የተነሳው ወንድምህ ሆይ ማወቅ ያለብህ ነገር ወንድምህን መጋደል ወንድነት እንዳይመስልህ። ወንድ ከሆናችሁ አሁን እየሰላችሁት ያቀባበላችሁት ያሉትን መሳሪያዎች ለሙስሊም ወንድሞቻችሁ ሳይሆን ቁርስን አቅሷን ከነዛ እስራኤሎች አይሁዶች ነፃ ለማውጣት ብታዘጋጁት ይሻላል። ወንድነት የሚጠይቁ ብዙ ጉዳዮች አሉብን። ወንድም ለወንድሙ መጋደል ግን ጀግንነት አያሰኝም። እሺ በደንብ ወቁት። إنا لله وإنا إليه راجعون. أليس في كتب التاريخ أفراح؟ أما آن لأمة محمد أن يعود مجدها؟ أقول من سل سيفا، من سل سكينا
من سل سلاحا لقتل مسلم رويدك رويدك، خبئ سيفك وسلاحك، خبئ سيفك وسلاحك، فإنها ليست رجولة، فإنها ليست رجولة. منذ 75 عاما ونحن ننادي يا قدس قادمون. خبئوا أسلحتكم لتحرير بيت المقدس لا لقتل بعضكم البعض. خبئوا أسلحتكم لإخراج اليهود من بيت المقدس. اليهود يعيشون في أمن وفي أمان، ولا يسيل دما واحدا عند اليهود، وأما الدماء لا تسيل إلا بيننا البين. كأن الآية انقلبت سبحان الله. بصيرة تي في بوقت لاي. تمسك بحبل الله واتبع الهدى، ولا تك بدعيا لعلك تفلح. ودن بكتاب الله والسنن التي أتت عن رسول الله تنجو وتربح. نجاح ميديا، قرآن، سنة، توحيد، دعوة.